سائڪم سائين، سائڪم۔ السلام عليڪم ورحمة الله وبرڪاته چئبو آ، سائڪم اهو ڇا آهي؟ سر، دراصل جلدي ۾ هيم يا هن جي ڪري. جلدي ۾ ڇو هئين بابا؟ ڪهڙو توکي جيڪو آ گذاري وڃڻو آ ٿوري دير کان پوء، ڪهڙي تڪڙ هئي؟ سلام ته ماڻهو پورو ڪري نه، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. هل جيڪڏهن ايترو به نٿو چئي سگهي ته السلام عليڪم ته چئي پورو، سائڪم اهو ڇا آهي؟ پورو سلام ڪبو آ۔ السلام عليڪم ورحمة الله وبرڪاته معنيٰ توهان تي الله جي رحمت وسي ۽ سلامتي هجي، برڪت وسي. صحيح آ؟ اها ڳالهه آ صحيح. هي خبر روزو رکيو اٿئي؟ روزو نه رکيو آ. اڇا. توهان روزو رکيو آ؟ ها، مون ته روزو رکيو آ. مون کان نٿا پڇا ڪريو توهان روزو نه رکيو آ. روزو توهان ڇو نه رکيو آ؟ اهو هاڻي توهان کي خبر هوندي نه سائين. منهنجو ته سوال پڇڻ ٺهي ئي نٿو نه. اهو ته هاڻي الله جو سوال آ نه توهان کان پڇندو اهو. اسان جو وڏو مسئلو ته اهو آ نه جيڪي الله جا سوال پڇڻ وارا آهن اهي سائين سان نٿا پڇون هڪ ٻئي کان. توهان ڇو نه رکيو آ روزو؟ مان ڪيئن ٿيندو آ توهان پڇڻ وارو يا زور زبردستي مون کي روزو رکائڻ وارو يا نماز پڙهائڻ وارو. اسان جي دين مذهب ۾ زور زبردستي آهي ئي نه. توهان ڪنهن کي به زوريء نماز نٿا پڙهائي سگهو، ڪنهن کي زوريء روزو نٿا رکرائي سگهو. هل جيڪڏهن توهان زوريء روزو رکرايو به، لڪي ڪري هو کائي پي اچي وري ڇا ڪندو توهان ان کي؟ ان ڪري زور زبردستي آهي ئي نه اسان ۾. هر ڪنهن جي مرضي آهي، نٿو رکي پاڻ حساب ڏيندو وڃي ڪري. اسان ڪير ٿيندا ڪنهن کان پڇڻ وارو، ڇو نه رکيو اٿئي روزو ري؟ نه بابا نه رکيو اٿئي، تون هاڻي الله ڄاڻي تون ڄاڻ. ٻڌو اهي شعر آ جيڪو اهو ڪلام به آهي عابده پروين صاحبه جو، اري لوگو تمهارا ڪيا مين جانون ميرا خدا جاني. اصل ۾ تون آئين اچي ويٺي نه ائين پريشاني هئي منهن به ائين لڳئي پيو، مان چيو روزو اٿئي الائي ڇا. بس سائين پريشاني ته 12 ئي مهينا پريشاني آهي سائين. پريشاني منهن لهي ويو. اسان لاء روزو 12 ئي مهينا آهي سائين. ها غريب ماڻهن لاء ته. مهانگائي آهي سائين ڏسو ٿا پاڻ اڄ ڪلهه. ڏاڍي مهانگائي ٿي آهي، مهانگائي اهڙي ٿي وئي آهي. مان توکي ڇا ٻڌايان، ٽنڊ کي ڏسي ڪري مونکي ياد اچي ويو، گدرو وٺڻ ويم هاڻي. اڇا. بابا 150 روپيه ڪلو. ڪيترو سائين؟ ڪيترو 150. ها سائين بلڪل مهانگائي آهي بلڪل. چي هونء 160 هلايو نه توهان جي ڪري 150 روپيه. ائين جو تورين ته 3 4 ڪلو جو هيو. اڇا. 5 600 جو گدرو. ايڏو گدرو وٺي ماڻهو ڪيئن کائي؟ ڪيئن کائي؟ هنداڻو ته هنداڻو جيڪو آهي، جنهن کي ڇانيون به چوندا آهن. جي. او واٽر ميلن 1000 روپيه جو. ۽ وري پوء اندران ڳاڙهو نڪري الائي نه نڪري. جي نٿو نڪري ته ماڻهو پاڻ ڳاڙهو ٿي ويندو. پاڻ ڳاڙهو. پئسا به ڀرياسين ڳاڙهو نه نڪتو. پر سائين غريب ماڻهو وٺي ته اهو ته ويل ۾ مصيبت ۾ اچي ويو نه. غريب ماڻهو ته وٺي نٿو سگهي. وٺي نٿو سگهي. حالت مصيبت اها آهي. ليما ته ليما مهانگا ٿي ويا. اڇا. مان ليمو وٺڻ ويم هاڻي اهو ٻڌايو ته 350 روپيا پاء. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام. وعليڪم السلام. پهلاج پهلاج گرنتي جي بابا نمستي نمستي. هم نہیں ہستے. هم نہیں ہستے. کیوں نہیں ہستے؟ کلڻ ۾ خوراڪ اٿئي استاد. هي نه کل. تنهنجي شڪل ته اهڙي آ. اڃا ٽرائي ڪر، اڃا ٽرائي ڪر. تنهنجو مهاڏو ته اهڙو آ. کلڻ ته گهرجي توکي. اڃا ٽرائي ڪري ٻيو ڪو ٻڌاء. خطرناڪ لطيفو ٻڌاء. خطرناڪ ٻڌايان هڪڙي ٻه مايون سهڻيون. هڪڙي اچي پئي ٻي وڃي پئي رستي ۾ نه جنهن ٻئي مليون. هڪڙي اچي پئي هڪڙي وڃي پئي. ها. اها ڪاڏانهن پئي اچي؟ هيئن هيئن اچي پئي هڪڙي هيئن وڃي پئي. اڇا هڪڙي هيئن اچي پئي هڪڙي هيئن وڃي پئي. ها. آمهون سامهون. ها. ٽڪرايون پئي پاڻ. ها پاڻ ٻئي جنهن مهل ٽڪرايون. ها. ته هڪڙي ٻي مائي کي روڊ تي هٿ ڪڍي اشارو ڪري چئي ٿي ادي هي روڊ ڪاڏي ٿو وڃي؟ هو ٿي چئي ادي وڃي ته ڪاڏي به ڪونه ٿو اتي ئي پيو آ. وري پڇڻ لڳس ڀلا ڀيڻ ٻڌاء ته سهي چانهه پيئڻ سٺي آ يا خراب آ؟ ته هو ٿي چئي پيئڻي پئي نه چانهه ته ڏاڍي سٺي آ، جي پنهنجي پئسن سان پياري پوي پوء ڏاڍي خراب آ. اسڪول ۾ ڪلاس ۾ مس چيو ته جنهن کي جنت ۾ وڃڻو آهي اهو هٿ مٿي کڻن. سڀني هٿ مٿي ڪيا. سهراب صاحب هڪڙي ڇوڪري ان هٿ مٿي نه کنيو. ان کان وڃي هٿ چئي ٿي ڇو توکي جنت ۾ وڃڻو نه آهي؟ هو ٿي چيس نه. چئي ڇو؟ چئي امان جهلي ڇڏيو اسڪول کان گهر، گهر کان اسڪول ايندي ويندي ڪر، ايندي ويندي ڪر، ٻئي پاسي ڪاڏي به نه ويندي ڪر. هاڻي انهن لطيفن تي ڪاڏو کلندو؟ کلندو کلندو. ٻيو ڪو جاندار لطيفو ٻڌاء. هڪڙو هن وانگر سائين سنڌي ۽ هڪڙو پٺاڻ گاڏي ۾ ريل ۾ سفر پيا ڪن، هڪ سيٽ تي ويٺا ته جنهن مهل گاڏي اسٽيشن تي بيٺي ته پٺاڻ سنڌيء کان پڇيو يي ڪون سا اسٽيشن هي؟ ته سنڌيء چيس ڪانه خبر. پٺاڻ سمجهيو شايد هي ڪانه خبر اسٽيشن جو نالو آ. گاڏي اڳتي هلي وري اسٽيشن تي بيٺي، ٻي اسٽيشن تي بيٺي، وري پيسينجر هي ڪون سا اسٽيشن هي؟ چيائين سائين ڪانه خبر. پٺاڻ وري به سمجهيو شايد هي ڪانه خبر اسٽيشن جو نالو آ، چپ ڪري ويو. ٽي اسٽيشن تي پهتي، پٺاڻ پڇيس هي ڪون سا اسٽيشن هي؟ هن چيو ڪانه خبر. ها ٽپالو آهي ڪڏهن نڪتي تي. ته هن چيو الا ري، ايسي بولو نه هي الا ري. ڪچي پيري ۾ اهو لطيفو ٻڌو هوسين اسان. ڪيڏو پوئتي آ تون دادا پيجي. 40 سال پراڻو گٺل پٿل لطيفو ٻڌايو اٿئي تون اهو. ڦٽل صفا. مون کي ڪانه خبر. پوء هن ڪٽڻ شروع ڪيو چي اباڙي گهوڙاڙي چئبو ائين چوڻ اباڙي گهوڙاڙي اسٽيشن. ان لطيفن تي کلندا آهن ماڻهو. ها ڏاڍو کلندا آهن. لطيفا ٻڌائڻ وارو ڪو قسمت وارو هوندو آهي، خوش قسمت ماڻهو هوندو آهي. ٻڌائڻ وارو ته خوش قسمت هوندو آهي پر ٻڌڻ وارا بدنصيب هوندا آهن. ها نه کلن نه. اهي بدقسمت. هاڻي اچان پيو مان هتي رڪشي ۾ توهان ڏي اچان پيو نه، رڪشي واري کي چيم، مان چيو رڪشا هڪ جا رها ٿا، آدمي ني اس ڪو هاٿ ديا، هو رڪ گيا، اس سي پوڇا اڪشري پار ڪا ڪتنا لوگي؟ رڪشي والي ني بولا اڪشري پار ميري باپ ڪا هي ڪيا مين اس ڪي قيمت بتائون. رڪشي وارو ايڏو کلي پيو. ٻه مايون سائين صبح پاڻ ئي ٻڌائي پاڻ ئي کل بس. ها نه کلڻ کلڻ اهڙي نعمت آ جو جيڪو ماڻهو کلندو آ نه اڳلو ان کي ڏسي ضرور کلندو آ. پر هاڻي هن درويش الائي ڪهڙي قسم جو ماڻهو آ، هن کي مهانگائي ستائي ڇڏيو آ. توکي نه ستايو؟ اسان مالڪ جا وڏا ڪرم آهن، اسان شڪر ڪندا آهيون ته هر شيء ملي ٿي. ها بس اهو ئي. ٻيو ڪو لطيفو ٻڌايو ته هن کان کل نڪري وڃي. هڪڙي مائي وئي ٻي وٽ گهمڻ، پوء ڳالهين ڪندي ڪندي هوء ٿي چئيس مان رات خواب لڌو، خواب ۾ مان مٺايون پئي کاوان، گلاب جامن، لڏون، پيڙا، برفي. ته هن جي منهن ۾ وات پاڻي ڀرجي آيو. چيس ٿي پوء تون اڪيلي پئي کائين، مون کي نه پئي کارائين؟ چيائين الله جو قسم آ تنهنجي منهن ۾ لڏون وڌو، منهنجون اکيون کلي ويون. هڪڙو هي سڪي لڌو پٽ هيو ممتي ماء کي. پوء گهر ۾ جيڪو ايندو هو ان سان وڏي بدتميزي سان پيش ايندو هو. پوء هڪڙي ڏينهن مان سمجهايس، پٽ ائين تون بدتميزي ڪندين ته اسان جي گهر ته ڪوئي ايندو ئي ڪونه. جيڪو اچي نه ان سان مٺيون مٺيون ڳالهيون ڪندو ڪر، مٺيون مٺيون. ڇوڪري چيو ها امان ٺيڪ آ. سڀاڻي تي ان جي ماء جي سهيلي آئي هڪڙي دور ديش کان نه. پوء پڇيس پئي پٽ تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو گلاب جامن. تنهنجي پيء جو نالو ڇا آهي؟ چي ان جو نالو آهي لڏو خان. تنهنجي ماء جو نالو ڇا آهي؟ چي ان جي نالو آهي برفي. چي تون ڄائو ڪاٿي هئين؟ چي مان مٺائي جي دٻي ۾. مٺائي کائيندا آهيو؟ مٺائي کائيندا آهيو؟ بلڪل کائيندا آهيون. هي کلي نه ٿو رهي توکي ڏسي ڪاوڙ ٿي چڙهي. کل تون ته وڏو ٿو کلي. ڪاوڙ کلڻ ۾ سائين الله تعالي هن کي رحمت ڪري. تون هن کي هاڻي تون شعر چئيس، کلڻ ۾ تون خوش ڪونه آهين، روئڻ منهنجي عادت نه آهي. کلڻ ۾ تون خوش ڪونه آهين، روئڻ ته منهنجي عادت ئي نه آهي. مان مرندس به کلي کلي مرندس.